آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. اسين پنهنجي پياري فنڪار محترم ٻالڪ سنڌ صاحب کان پڇنداسين ته اسان وٽ راڳ ته گهڻا آهن جنهن ۾ ڀيروي آهي، پهاڙي آهي، درٻاري آهي، سينڌڙو آهي ۽ ٻيا ڪافي سارا راڳ آهن ته سائين جو پنهنجو پسنديده راڳ ڪهڙو آهي ۽ ڪهڙي راڳ کي هو پاڻ خوشيء سان پيار سان محبت سان ڳائيندا آهن. بلڪل سائين تمام بهترين سوال ۽ جڏهن به فنڪار ماڻهو ڳائي ته ڪم سي ڪم ايترو ان کي خبر هجي ته مان هي جيڪو ڪلام ڳايان ٿو ڪهڙي راڳ مان آهي ڪهڙي ٺاٺ مان آهي سو الحمد لله هي راڳ بحر دنيا آهي هي درياء آ سمنڊ آهي جنهن مان هڪڙو قطرو مان ڀانيو ٿو ته معنيٰ مس مليو هوندو هي سکڻ جي منزل آ جيستائين حياتي ماڻهو سکي ٿو باقي منهنجي پسنديده راڳن ۾ هڪ جيڪي ٽي راڳ آهن تمام گهڻا راڳ ته سڀ سٺا آهن ۽ هر ڪنهن جي ٽائمنگ مختلف ٽائمنگ تي هوندي آهي پر مون کي جيڪي پسند منهنجا فيورٽ راڳ آهن جنهن ۾ سنڌڙو ۽ ميان جي ٽوڙي ۽ پهاڙي تمام مان شوق سان ڳائيندو آهيان ميان جي ٽوڙي سنڌڙو ۽ پهاڙي. جي ناظرين اسين ٻالڪ سنڌ صاحب سان گڏ موجود آهيون ۽ سائين کان پڇنداسين ته اوهان ڏسندڙن کي ڪنهن جو ڪلام ٻڌائين پيا. منهنجو مقبول گيت آهي جنهن ٽڪ ٽاڪ تي تمام گهڻي شهرت ماڻي ۽ مان ائين سمجهان ٿو هن جي هر هڪ مصرعي تي جيڪو آهي سو تمام هزارن جي تعداد ۾ ٽڪ ٽاڪ ٺهيا ۽ اسٽيٽس ٺهيا. منهنجو گيت آهي منهنجي سنڌ امان منهنجي سنڌ امان هن گيت جو شاعر آهي مولائي منٺار جتوئي اميد آهي توهان کي پسند ايندو. هڪڙي پاسي سنڌڙي ٻئي پاسي هي جهان مگر منهنجي سنڌ جو ٻيلي مٿي آهي مان انور پنهنجي جان ٻيلي صدقي سهڻي سنڌ تان. منهنجي سنڌ اما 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 منهنجي سنڌ اما. جيسين جيئرو هوندس توتان صدقي ٿيندس توتي ساهه ڏيندس توکي جيء چوان تنهنجي مٺڙي چمان منهنجي سنڌ امان منهنجي سنڌ امان منهنجي سنڌ امان منهنجي سنڌ امان. توڏي ميري اک سان جو ڏسندو دنيا ۾ اهو نه رهي سگهندو. توڏي ميري اک سان جو ڏسندو دنيا ۾ اهو نه رهي سگهندو. نه ڪک سهندس، توتان صدقي ٿيندس، توتي ساهه ڏيندس، توکي جيء چوان، تنهنجي مٺڙي چمان، منهنجي سنڌ امان، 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 جيسين جيئرو هوندس، توتان صدقي ٿيندس، توتي ساهه ڏيندس، توکي جيء چوان، تنهنجي مٺڙي چمان، منهنجي سنڌ امان، منهنجي سنڌ امان، منهنجي سنڌ امان، منهنجي سنڌ امان. جي ناظرين اسين ٻالڪ سنڌ صاحب سان گڏ موجود آهيون ۽ سائين کان پڇنداسين ته اوهان ڏسندڙن کي ڪنهن جو ڪلام ٻڌائين پيا. ان کان پوء منهنجو هي گيت آهي جنهن ڪشش ٽي وي تي تمام ڌوم مچائي ۽ تمام ڏاڍو ماڻهن پسند ڪيو. منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم، ڇا ته چهرو مثل مهتاب آ، جاني واهه جو تنهنجو شباب آ. هن گيت جو شاعر آهي حاجي بهادر عاصي فقير ۽ مون کي اميد آهي توهان کي پسند ايندو. منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم ڇا ته چهرو مثل مهتاب آ جاني واهه جو تنهنجو شباب آ جاني واهه جو تنهنجو شباب آ منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم ڇا ته چهرو مثل مهتاب آ جاني واهه جو تنهنجو شباب آ جاني واهه جو تنهنجو شباب آ شباب آ شباب آ شباب آ. هي هي لا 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 آ ها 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 ها. تنهنجا وار ڪاريهر ڪارا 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 سي ته ڏاڍا لڳن ٿا پيارا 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 آهين نازڪ جهڙو گلاب آ جاني واهه جو تنهنجو شباب آ جاني واهه جو تنهنجو شباب آ منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم ڇا ته چهرو مثل مهتاب آ جاني واهه جو تنهنجو شباب آ جاني واهه جو تنهنجو شباب آ شباب آ شباب آ شباب آ. جي ناظرين اسين ٻالڪ سنڌ صاحب سان گڏ موجود آهيون ۽ سائين کان پڇنداسين ته اوهان ڏسندڙن کي ڪنهن جو ڪلام ٻڌائين پيا. منهنجو مقبول گيت آهي يادگيريون رهجي وينديون تنهنجي ڪمري جي ديوارن تي منهنجون تصويرون رهجي وينديون ته بلڪل دوستو هن دنيا ۾ ٻيو ڪجهه ناهي رهڻو صرف ۽ صرف يادون تصويرون ۽ اهي جيڪي رڪارڊنگس جيڪي آهن اهي رهجي وڃن ٿيون سو انشاء الله مون کي اميد آهي توهان کي پسند ايندو. هن گيت جو شاعر آهي امانت مغل صاحب ۽ هن جي ڌن ڪمپوز ڪئي آهي مون پاڻ. يادگيريون رهجي وينديون منهنجو مقبول گيت آهي ڪشش ٽي وي تي توهان کي ٻڌايان ٿو. جنهن ڏينهن ڇڏي وين تون مون کي ان ڏينهن کان پوء مان مري ويو هان. آ زنده لاش. بڻيو ساحل ڄڻ ڀتر جيان ڪو ڀري ويو هان. يادگيريون رهجي وينديون. يادگيريون رهجي وينديون. تنهنجي ڪمري جي ديوارن تي منهنجون تصويرون رهجي وينديون. يادگيريون رهجي وينديون. يادگيريون رهجي وينديون. يادگيريون رهجي وينديون. يادگيريون رهجي وينديون. تنهنجي ڪمري جي ديوارن تي منهنجون. تصويرون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون. هي هي هو. تو جي مون ڏانهن لکيون ۽ مون تو ڏانهن لکيون. تو جي مون ڏانهن لکيون ۽ مون تو ڏانهن لکيون. تو جي مون ڏانهن لکيون ۽ مون تو ڏانهن لکيون. سانڍي رکجان، سانڍي رکجان، ساهه سان سي تحريرون رهجي وينديون. سانڍي رکجان، ساهه سان سي تحريرون رهجي وينديون. تنهنجي ڪمري جي ديوارن ۾ منهنجون تصويرون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون. هي هو آ او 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 او. آپ کا اپنا پسندیدہ 5 ٹائم ویب چینل۔